آمريڪي رياست ٽيڪسس ۾ پهريون ڀيرو سنڌي ثقافتي ڏهاڙو ملهايو ويو، جنهن لاء ٽيڪسس جي اسيمبلي ۾ هر سال سنڌي ثقافت ڏينهن سرڪاري سطح تي ملهائڻ وارو ٺهراء به منظور ڪيو ويو. آمريڪي رياست ٽيڪسس جي اسيمبلي ۾ سنڌي ثقافتي ڏينهن ملهائڻ لاء ٺهراء منظور ڪيو ويو. ڪراچي ڄائي ٽيڪسس اسيمبلي جي ميمبر ڊاڪٽر سليمان لالاڻي اجرڪ پهرين ايوان ۾ ٺهراء پيش ڪيو. ٺهراء پيش ٿيڻ وقت هيوسٽن ۾ مقرر پاڪستاني قونصل جنرل آفتاب چوڌري سميت سنڌي ڪميونٽي جون اهم شخصيتون غلام محي الدين مورائي، ميڊم ذڪيه لالاڻي، غلام مرتضيٰ مورائي، اختر خواجه، اعجاز عالماڻي، معظم علي ڀنگر، امير ارسلان، عزيز نظاماڻي، فيصل ميمڻ ۽ ٻيا اسيمبلي جي مهمانن واري گيلري ۾ موجود هيا. ڊاڪٽر سليمان لالاڻي رياستي وزيرن سميت عهديدارن ۽ اسيمبلي ميمبرن کي اجرڪن جا تحفا پيش ڪيا. ان موقعي تي ڊاڪٽر سليمان لالاڻي ڳالهائيندي چيو ته هي ڏينهن ملهائڻ جو مقصد ثقافتي هم آهنگي کي هٿي ڏيڻ آهي. هر سال سنڌ جي ثقافت جو ڏهاڙو آمريڪي رياست ٽيڪسس ۾ سرڪاري سطح تي ملهايو ويندو. It is my distinct honor and privilege to welcome all the guests in the gallery in general, but those guests who are here to celebrate the Sindhi Saqafat Day in particular. Can you please all rise? Sindhi Saqafat Day, which has traditionally been celebrated on the first Sunday of December. But since we are not in session in December, I thought it's apt to celebrate this today. And also, importantly, to celebrate in the month of May. Month of May is the AAPI celebration month. ڀلي ڪري آيا توهان جو توهان جي ڪيپيٽل ۾ خوش آمديد. Members, at this time I would also like to remind you and invite you that we are celebrating the Cultural Day at around 12:30 down in the members lounge. We'll be celebrating the culture and lunch, so please join us. And the thing that you're seeing that I'm wearing, this is called Ajrak. This is a very traditional thing when a guest comes to the home, the host gives and offers this Ajrak. So they have all these with you, they have brought it. So if you please join us, and you will all get one of these. The staff are welcome at the lunch. The staff is welcome at the lunch. Anybody who wants to join and have fun is welcome. So please come, stay engaged, stay involved, and be the change that you want to be. Thank you, Mr. Speaker. اجلاس کان پوء غلام محي الدين مورائي اسيمبلي ۾ ٺهراء پيش ڪندڙ سنڌ ڄائي ڊاڪٽر سليمان لالاڻي کي اجرڪ ۽ ٽوپي تحفي طور پيش ڪئي. ٽيڪسز اسيمبلي مان سنڌي ثقافتي ڏهاڙو ملهائڻ وارو ٺهراء منظور ٿيڻ جي خوشي ۾ رنگا رنگ پروگرام پڻ رکيو ويو، جنهن ۾ مختلف مڪتب فڪر جي ماڻهن شرڪت ڪئي. نوجوان راڳي بلال مهيسر پنهنجي آواز جي جادو سان تقريب کي چار چنڊ لڳائي ڇڏيا. هو اهي پيارا ماڻهو هيسر جا، هو جنهن جو جاني ته جهاز ۾، هو جنهن کي سائو لڪڻ هٿ ۾، هو جنهن کي سوني منڊي چيچ ۾، هو جنهن جو جاني ته جهاز ۾، هو جمالو بابا جمالو، هو جمالو بابا هو جمالو، اسان کي سنڌ تي ڏاڍو ناز آ، هو جمالو، هو اهي پيارا ماڻهو سنڌ جا، هو جمالو. ٻئي طرف ٽيڪسس جي اسيمبلي ۾ هر سال سنڌي ٻولي ملهائڻ وارو ٺهراء منظور ٿيڻ تي دنيا ۾ رهندڙ سنڌين تمام گهڻي خوشي جو اظهار ڪندي ٽيڪسس يونيورسٽي ۽ ڊاڪٽر سليمان لالاڻي جي خدمتن کي ساراهيو آهي.